سلام، دروت و درابات گلیں چاروک گوشداروکاں۔ ما شمارا کستیں مرچی پدا یک جوانیں جاگے آرتا، یک کستیں پارکے۔ او ادا کستیں آثار قدیمہ، کلاسیکل چیز کہ ہرچی ہستاں، ایران قدیمی آ کستیں ہمے جاگہ ہستاں۔ او یک باز جوانیں جاہے، باز جوانیں پارکے، سرسبز و شادابیں۔ گوں ما اور ہمراہ بہ بئے، ما شمارا کستیں اے ندارگا پیش داریں۔ گوشداروکاں، دفاع مقدس شہید حقانی کستیں جاگہ ما آتکگیں، اے ندارگا ما شمارا پیش دارگا ایں۔ اے ندارگ کستیں دفاع مناسبتا کستیں دارگ بی، ادا کستیں شہیدانی او ہما کستیں انقلاب دور جنگ ساز و سامان ایراں۔ ٹینکر بباں، بالی بباں یا کستیں مشین گن بباں یا کستیں شہیدانی ہما گاڑی، ہما وسائل، ہما چیز کہ استعمال گاں، ہمے جاگہ نمائش واسطہ ایراں۔ اے جاگہ تر و تابی جاگہ ہے، بازیں مردم ادا کستیں ندارہ کناں، کاں اے جاگہ چاراں، ہسٹری تاریخ کے اسٹوڈنٹ ہم کاں اے معاملہ کستیں ریسرچ جاگہ چونکہ شما گندگا باز پراہ و شاگانی جاگہ ہے، یک باغے، یک سرسبزیں جاہے۔ گوں ما اور ہمراہ بہ بئے، شمارا کستیں مزید ما آدگہ عکساں، آدگہ جاگہاں چارگ کوشست کنیں۔ سلامت بات۔ گلیں چاروک و گوشداروکاں، ما شمارا کستیں آرتا پارک ءَ، پارک کستیں شما گندگا ئے، پارک باز جوان ایں، باز زیبدار ایں۔ ایران کستیں باز زیبدار ایں، باز زبردستیں ملکے۔ ایران کستیں ندارگا لازم بیا بچارے۔ و خاص خاص اے باغا، اے پارکا بیا بچارے، ادا کہ استیں لائبریری ہم استیں، پبلک لائبریری، پبلک لائبریری ہم شمار پیش داریں۔ ما شما ہما پیسرگیں ویڈیو ہم جوڑ کتگا تہران مال ءَ، اودا ہم کہ استیں ما شمار لائبریری پیش داشت۔ یک ادارے و ایران ءِ ادارانی یک خوبصورتی ایشیں کہ ہر ادارے تہا لائبریری استیں۔ او اے کہ استیں باز جوانیں گامگیجے، زانگ بی کہ استیں ملک، کشور چچو کہ استیں پیشرفت و چچو دیمروی کنگا انت۔ آئی مقصد، آئی کہ استیں مول مراد علم ایں، آئی مول مراد کتاب ایں۔ و آ کہ استیں شہیدانی وتی باز عزت کنت و شہیداں ہم وتی مدام یاد کنت۔ شما گندگا کہ سرکار ءَ، گورنمنٹ ءَ اے جاہ سر چچو خرچہ کتا و چچو کہ استیں انویسٹمنٹ کتا۔ آ کہ استیں عام چاروک واسطہ، خاصیں چاروکانی واسطہ ہچ فرق و ترک نیستیں۔ اے جاگہ پچیں، اوپن ایں، کہ استیں ادا ہر کس آتک کت کن، گوں گونڈواں، گوں چکاں، گوں فیملیاں، گوں کہ استیں کیمرہ، گوں فلم ءَ، اسٹوڈنٹ، کجام ہم چیپٹر یا سیکٹر مردم ہستاں، آ کہ استیں اے جاگہ چارت و وزٹ کت کنن۔ بیا گوں ما اور ہمراہ ببے، کہ استیں مزید ما شمارا کہ استیں اے جاگہ پیش داریں۔ بیا، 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 بیا۔ بند مکن، بیا۔ آیا تو۔ چاروک و گوشداروکاں کہ استیں ندارگ باز جوانیں، جاگہ کہ استیں ہم باز جوانیں، باز زیبداریں، باز وش و دلکشیں۔ چوکہ شما گندگا ئے، انگا کہ استیں جاگہ ساخت و ساز جوڑ بیانیں۔ اے جاگہ سک جوانیں، باز، ما کہ استیں شمارا چہ پہلی لوٹیں کہ ما شمارا کہ استیں لائبریری پیش داشت کت نکو کہ مرچی کہ استیں گورنمنٹ آپشنل چھٹی ایں، چونکہ لائبریری مرچی بند ایں۔ مئے ارادہ است ما شمارا لائبریری ءِ تہ ءَ کہ استیں ندارگا پیش بداریں، بلے چونکہ ما پیش داشت کت نکو، لہذا دگہ روچی ما کوشش کنیں کہ شمارا کہ استیں بلاگ ءَ پدا ببنائینیں اور کمپلیٹ بکنیں۔ اے کستیں یک اسٹیجے، ادا کستیں پارک ءِ تہا پروگرام بنتیں، جشن بنتیں، دیوان بنتیں، گڑا کستیں باز جوانیں اسٹیجے جوڑ کتا۔ اور باز جوانیں ندارگے، باز دلکشیں، سک وشیں۔ کستیں ما سجیں ندارگا شمارا پیش داشت کت نہ کنیں، چونکہ ویڈیو سک باز مزن بی۔ یوٹیوب ءَ اپلوڈ بیگا باز مسئلہ کنتیں۔ کوشش کنیں کہ شمارا کستیں یک اوریں، یک مجگے، یک شریں شریں جاگہانی کستیں ویڈیو ءَ یک جاگہ بکنیں، 10، 15 منٹ توکا شما کستیں پیش داشت کت بکنیں، ما جہد کنیں۔ اللہ شمارا سلامت بکن، اللہ ءِ میار و باہوٹے۔ گلیں چاروک و گوشداروکاں، ندارگ باز جوانیں۔ ما کستیں شمارا باز پیش داشت کت نہ کنیں، ما شمارا چہ پہلی لوٹیں کہ کستیں ما وت ترگا سیر نہ کتا۔ کستیں جاگہ باز جوانیں، باز زیبداریں۔ منی گوشگ ءِ مول مراد اشیں کہ تہران باز زبردستیں، باز بہتریں جاگہے۔ اشی تہا پارک و ترگ ءِ جاگہ و کستیں shopping mall, shopping centre, road, سڑک درست برابراں، درست اوکے آں، سک زبردست۔ اللہ شمارا سلامت بکن، اللہ ءِ میار باہوٹے۔ گلیں چاروک و گوشداروکاں، ما شمارا کسے پول ءِ ندارگ پیش داشت، پول ءَ چہ بعد دگہ لہتے جاگہ ہم ہستاں، آ جاگہ ہم شمارا بریں۔ اے کستیں کڈکا شما گندگا، اے کستیں ٹورسٹانی واسطہ جوڑ کنگ بیتا، کستیں منطقہ فرہنگی، ہرچ مردم ایران ءَ کہتیں، ٹورسٹ اے جاگہ کستیں وزٹ کنگ لوٹی، گڑا کستیں ادا گائیڈ ہستیں، آ کستیں ترا گائیڈ کنن کہ تو کستیں کجام جاگہ بروئے، چون کستیں کجام کجام جاگہ جست کت بکنے، آنی بارہ ترا کستیں معلومات ہم دیں۔ باز جوانیں، باز ترتیب واریں، باز کستیں سلیقہ سرا بہترین جاگہے کستیں اڈ کنگ بیتا مردمانی واسطہ، مردمانی تر و گرد واسطہ۔ اے جاگہ کسے شما باز باید بیائے بچارے اور کسے لذت ببرے۔ منت وار۔